13 نومبر پہ بلوچاں یک مزنیں بستارے داری۔ اے روچا بلوچ گوں شان و مڑا وتی نمیرانیں پسگاں یات داری کہ آواں وتی نگرہیں جان پہ مادریں بلوچستان ءِ آجوئی ءِ ہاترا ندر کتا۔ اگاں بچارئے تہ گندئے کہ جاہے یک پیر مردے وتی جگر ءِ ٹکر ءِ داتگیں قربانیاں پہ ناز کن و دومی نیمگا یک ماتے وتی شیر ملیں بچ ءِ جرات و غیرت ءِ سرا پہ شان ہبر کن۔ کل بلوچ راج ءِ وڑے نہ وڑے ءَ گوں اے روچ ءَ سیادی ہستاں۔ اگاں جاہے نمیرانیں بلوچے ءِ مات و پتاں، گڑا دگہ جاہے برات و گوار، جن و چک، کس و عزیز، دوست و سنگت، ہمراہ و ہمکار۔ اے حساب ءَ و ہمے ہاترا اے روچ ءَ ہرچ بلوچ وڑے نہ وڑے ءَ وتی مارشتاں درانگازی۔ کسے شعرے نبشتہ کن، گڑا کسے سوت و نازینک الہان کن و کسے موم بتی روک کن۔ گڑا دگرے اے نمیرانیں پسگانی یاتا دروت و سلام وانی۔ اے گپ ءِ گوشگ ءَ من گلت نہ باں کہ بلوچ پسگ اے نمیرانیں بلوچانی داتگیں بے بہائیں قربانیاں جوانی ءَ سرپدیں و آوانی رہتگیں ہون پہ بلوچ ءِ پدریچ ءِ راہشونی کنگا ہاں۔ اے ہبر ءِ راستی چرے گپ ءَ چہ پدر ایں کہ اے روچ ءَ بزاں 13 نومبر روچ ءَ بلوچ چاگردی رسانکدار ءَ نہ ایوک ءَ وتی نمیرانیں پسگانی عکساں پہ شان دیاں، بلکیں اے کار پہ بلوچ ءِ دژمن ءَ یک شہماتے و اے پراہاں یک کلوہے کہ بلوچ راج ءَ ہر وڑیں ظلم و زوراکیانی دیما وتی لانک بستہ و ساڑی ایں و ہچ وڑیں قربانی ءِ دئیگ ءَ پد پشت نہ بی۔ و اے نمیرانیں بلوچ ءِ پسگانی کاروان ہمے ڈول و ہمے دابا یکشلا دیما روان کن۔ اے بلوچ ءِ داتگیں ہون ءِ برورد ایں کہ مروچی بلوچ ءِ ہر گس و ہر مردم اے جہد ءَ ہوار ایں و بلوچ ءِ یک مشت بوگ اے گپ ءَ پدر کنت کہ بلوچ چہ ترس ءِ سیمسراں آ دیم بوتہ و دیم پہ وتی آجوئی ءِ منزل ءَ گام جنان ایں۔ اے مئے ستک و ایمان ایں کہ روچے نہ روچے بلوچ وتی آجوئی ءِ منزل ءَ سر بی۔ اے ہما منزل ایں کہ پرائی ءِ ہاترا نواب اکبر خان بگٹی، بانک کریمہ بلوچ، نمیرانیں کماندار بالاچ خان مری، نمیرانیں جنرل استاد اسلم بلوچ، نمیرانیں واجہ چیئرمین غلام محمد، واجہ شیر محمد، پلیں لالا منیر، ریحان جان، سرباز نمیرانیں خالد، سنگت ثنا جان، نمیرانیں محبوب واڈیلا، نمیرانیں نصیر کمالان، نمیرانیں چیئرمین سہراب مری، محمد خان مری، سگار بلوچ، نمیرانیں حمید بلوچ، نمیرانیں رسول بخش مینگل و نمیرانیں ملک ناز و یاسمین و دگہ ہزاریں بلوچ پسگاں وتی ہون ندر کتگ انت۔ اے انوگیں بلوچ راہشون و راجی جنز ءَ ہواریں مردمانی ذمہ واری ایں کہ آ وتی شپ و روچ ءَ یک بہ کناں و نمیرانیں بلوچانی دیستگیں واب ءَ راست بہ کناں و یک آزات بلوچستانے نیمگا وتی گاماں گیش ترندتر بکناں۔ داں ہما روچا ما وتی آجوئی ءِ منزل ءَ سر بباں کہ ہمودا ما وتی نمیرانیں کلیں بلوچ پسگانی یاتاں پہ ایمنی داشت بکناں۔ نبشتہ کار فیصل واڈیلا بلوچ۔